مگر نماز گزار دپان دپان پھلوائے روزی یہ مسلسل تمہن نماز گزار سہو سہو کیا گو یہ تھکنے خاطر پڑھ گوک نا سہ بہت تھو نماز من خدا یاد مگر تمو تھوک سہ تو بھیا کیا چاہیے تو میانے خاطر یہ تم زیوٹھی پان سی گوک نا خدا نش نماز پڑھ پڑھ شرکی امس شرکی بے شک کندن تر کوتہ تہیر براہمی نظر پیدا بڑی مشکل سے ہوتی ہے ہوس چھپ چھپ کے سینوں میں بنا دیتی ہے تصویریں بے شک وہ لہذا بظاہر باسان یم سیم ٹو سیم مگر علم کیا ہے علم گو پریت کن چیز ماہیت زان اگر یم باسے ہری مگر در حقیقت پزنا ہا تو امی ٹوک کیا ہے کن چیز ٹوک زاننا علم کن چیز ٹوک زاننا تم چیز کن کن وجود زان ات عربی پن دن ماہیت ماہیت ٹو نو دا انسٹی آف اے تھنگ ٹو نو دا واٹ از نیس آف اے تھنگ تک چیز زان تھے کن یہ سہ چیز زان پہ تک